مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سئے مشک یکجاہ آں ءُ منی شکار کنگ لوٹاں، بلے ما آہاں پروش دیاں۔ اے لوٹاں کہ کجام نہ کجام وڑے ءَ عمران خان اشاں این آر او بداں کہ آودا مردمانی بہا زورگ ءِ واستہ 20 ءُ 25 کروڑ ءِ آفر کنگ بوگ ءَ انت۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مزن وزیر عمران خان چہ دیم پہ دیم بوہگ ءَ تچگ ءَ انت۔ عمران نیازی داں دیمتر ءِ جلسہ ءَ پیسریگیں مزن وزیر ءِ نام ءَ زانگ بیت۔ دیمتر ءَ مزن وزیر سلیکٹڈ ءِ بدل ءَ الیکٹڈ بیت۔ عدم اعتماد ءِ درگت ءَ مزن وزیر ترس ءُ بیم ءِ آماچ انت۔ مسلم لیگ نون ءِ صدر قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ قومی اسمبلی اسپیکر ءَ گوں عمران نیازی ءِ ہواری ءَ پندل سازگ ءَ انت۔ اسپیکر تحریک عدم اعتماد ءَ پد 14 روچ ءِ تہا دیوان لوٹائینگی انت۔ قومی اسمبلی ءَ پی ٹی I ءِ کارندہانی کرد پیلو کتگ ءُ آرٹیکل 6 ءِ مرتکب بوتگ انت۔ پیپلز پارٹی ءِ نائب صدر سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ عمران خان ءِ رد بیانی کنگ ءَ انت، اے نیکی ءُ بدی ءِ جنگ نہ انت، اے آئین ءِ ہلاف ورزی ءِ کنوک ءُ آئین ءِ پاسداری کنوکانی نیام ءَ جنگے۔ جمہوریت ءِ سرا ایراد گروک نوں گوشگ ءَ انت کہ پہ جمہوریت ءِ ہمراہداری کنگ ءَ در بیائیت۔ کوئٹہ ءَ گوستگیں شپ ءَ ینگ ڈاکٹرز ءَ یک رندے پدا دیم پہ ریڈ زون ءَ کتگ۔ پولیس ءَ گوستگیں شپ ءَ ینگ ڈاکٹرز ءِ دھرنہ ءِ سرا ارش کتگ۔ ینگ ڈاکٹرانی سرا پولیس ءِ نیمگ ءَ چہ لٹ شاپی ہم کنگ بوتگ۔ ینگ ڈاکٹرانی گوشگ انت کہ منگ بوتگیں لوٹانی نوٹیفکیشن شنگ نہ بوت، گڑا احتجاجی روانک کشگ بیت ءُ زہرشانی شاہگان کنگ بیت۔ قومی اسمبلی دیوان ءِ اسپیکر اسد قیصر ءِ سروکی ءَ بندات بوتگ ءُ دیوان ءَ قومی اسمبلی ءِ بیران بوتگیں باسک ءِ واستہ فاتحہ خوانی بوتگ۔ رندا اسپیکر ءَ دیوان ءِ گیشیں کاروائی داں 28 مارچ دوشنبے داں معطل کتگ۔ پیسریگیں صدر ءُ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون آصف علی زرداری ءَ گوشتگ کہ اگاں سرکار ءَ زہرشانی کنگ ءِ اجازت نہ دات، گڑا ما دگہ گامگیج زوریں۔ اگاں اللہ لوٹیت، تحریک عدم اعتماد 100 درسد سوبمند بیت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ما داں گڈی وہد ءَ گوں اے مافیا ءَ جنگ کناں۔ آئی ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد بے سوب بیت، سرکار ءَ پہ تحریک عدم اعتماد ءَ وتی حکمت عملی تیار کتگ ءُ ما گوں وتی حکمت عملی ءَ تحریک عدم اعتماد ءَ بے سوب کنیں ءُ اے مافیا ءِ رندا کپیں۔ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ تپاک کتگ کہ برانز گپتگیں باسکانی ووٹانی حساب بوہگ ءُ نہ بوہگ ءِ فیصلہ اسپیکر کاں۔ ملک ءِ جمہوری مستقبل گوں اے ہبر ءَ ہمگرنچ کہ آمید گس ءَ ہارس ٹریڈنگ ءِ سرا کاروائی بہ بیت۔ پاکستان مسلم لیگ نون پنجاب ءِ صدر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ عزت مندیں ججاں اگاں وتی ریمارکس مہ داتیں، گڑا ٹائیگر فورس ءِ اسپیکر ءَ قومی اسمبلی ءِ دیوان ءَ غیر معینہ مدت ءَ معطل داشتگ ات۔ سرکار ءِ قومی اسمبلی ءِ باسک یکشل ءَ گوں اپوزیشن ءَ رابطہ کنگ ءَ انت۔ چہ افغانستان ءَ شپ ءِ تہاری ءَ ناشرکاراں پاکستان ءِ سیمسر ءَ ناشرکاری ارش کتگ ءُ پاک فوج ءَ پسہی کاروائی کتگ ءُ ناشرکار بے سوب کتگ انت۔ پاک فوج ءِ شعبہ I S P R ءِ ردا ناشرکاراں تیرگواری ءِ سبب ءَ چار سپاہی شہید بوتگ۔ پاکستان فیڈرل یونین آف جرنلسٹ ءُ ہیومن رائٹس کمیشن آف پاکستان ءَ لوٹ کتگ کہ تحریک عدم اعتماد ءِ کاروائی ءِ سرجم بوہگ ءَ تلک سرکار ءُ اپوزیشن وتی سیاسی جماعتانی اسلام آباد ءَ جلسہ کنگ ءَ معطل بہ کناں۔